لیندا، میں وی اپݨی جسمانی طاقت دے عین مطابق چل رہی ہاں۔ تینوں کوئی ضرورت نہیں پریشان ہوݨ دی، میں جتنا چل رہی ہاں، میں اپݨی قوت دے مطابق چل رہی ہاں۔ آہدا میں حیران پریشان ہاں، ڳلاں میں عام کرنا، جواب ݙیندی ہے قرآن دی آیت پڑھ کے، تے ہر آیت وچ میری ڳل دا جواب ہے۔ آہدا میرے ضمیر مینوں ملامت کیتی، خدا کرے کسے دا ضمیر نہ مر جائے۔ ضمیر زندہ ہے تے پھر شبیر دے قریب بندہ ہو سکدا۔ اللہ اکبر۔ اس آکھیا میرے ضمیر مینوں ملامت کیتی، اس آکھیا شرم کر، مرد ہیں تے جاہل ہیں، ناقہ تے بیٹھے ہو۔ باعظمت مستور، قرآن دی حافظہ عالمہ، او پیدل جا رہی ہے۔ آہدا میں ضمیر دے ہتھوں مجبور ہو کے میں کہیا بی بی میں وی حج تے چلیاں، میں وی حاجی ہاں، میرے تے وی حج واجب ہے، آ جاؤ میرے ناقہ نال بیٹھ جاؤ، کٹھے چلنے ہاں۔ پیدل نہ ٹرو، تھک جاؤ گے۔ آہدا میں اپݨے لوں بڑا دین کیتا ہے، بڑی آفر کیتی، میں کہیا آؤ جی میرے نال بیٹھ جاؤ۔ تسی گڈی رستے ہی کھلوا تے کسے نوں آکھو جی آ جاؤ، لفٹ دے دیو، تے اڳلا غصے ہو جائے۔ آہدا میں کہیا او بی بی میرے نال بیٹھ جاؤ، ناقہ تے ٻہو، میں وی حج تے چلیا جے۔ آہدا ساریاں جواب خوش ہو کے ݙیندی ہئی۔ جیلے میں آکھیا نا آؤ میرے نال ناقہ تے بیٹھو، میں تہانوں کعبے لے چلاں، میں وی اتھے جا رہیا۔ بی بی the غصہ جلال آ ڳیا چہرے تے، چہرے دا رنگ سرخ ہو ڳیا۔ میرے ول ویکھ کے قرآن دی آیت غصے نال پڑھ کے آہدی، لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ زمین و آسمان دے درمیان دو خدا کٹھے نہیں ہوندے۔ اے ہے مجلس حسین دا سبق، اے ہے درس آل محمد۔ میں صدقے ہوواں جی، میں روایت نہیں، آیت پڑھی ہے۔ لو کان فیہما آلہۃ الا اللہ، اگر زمین آسمان دے درمیان ایک خدا کے علاوہ دوسرا ہو، لفسدتا، فساد ہو جائے، گڑبڑ ہو جائے، جنگ و جدل ہو جائے، تباہی ہو جائے۔ قرآن دی آیت پڑھ کے میں ݙسیا، ویکھاں وݙا سواری پیش کرݨ والا، تینوں نہیں پتہ میں تیرے نال نہیں بیٹھ سکدی؟ توں مرد ہیں، میں مستور ہاں، توں میرا غیر محرم، میں تیری نامحرم، میں تے توں ہک سواری تے کیویں بیٹھ سکنے ہاں؟ مجلس حسین درس انسانیت ہے۔ میرے بھائی، میں روایت نہیں پڑھ رہیا، آیت پڑھ رہیا۔ اتھوں کجھ لے جاؤ تے پھر مجلس۔ اگر مجلس تہاݙی زندگی تے اثر انداز نہیں ہوئی تے پھر سݨن دا کی فائدہ ہے؟ ہک سواری تے محرم، غیر محرم، مرد عورت نہیں بیٹھ سکدے۔ قانون قدرت ہے، لفسدتا، فساد ہو جائے۔ تہاݙے ول اوبر کریم میرا خیال کوئی نہیں، ساݙے لاہور، کراچی، اسلام آباد چل رہی ہے کریم، اے ٹیکسیاں، گڈیاں۔ غیر محرم نال نامحرم مستور سفر نہیں کر سکدی۔ قانون قدرت دا اٹل فیصلہ ہے، قرآن دی آیت ہے، مفتی دا فتویٰ نہیں۔ پریشان تے نہیں ہو رہے تسی؟ میں مکاݨ لڳا۔ آہدے جس لے اس آکھیا نا، میں تیرے نال کیویں بڑھاں؟ جیویں دو خدا ہک جگہ نہیں ہوندے، میں تے توں ہک جگہ نہیں ہو۔ آہدا میں حیران ہو ڳیا۔ اے صرف عالمہ حافظہ نہیں، فقیہہ بھی ہے۔ اے تے فقہ دے مسائل بھی ڄاݨدی۔ اتنی باعظمت مستور، اے تے سارے مسئلے بھی ڄاݨدی۔ آہدا میں چھال مار کے تھلے لہہ پیا، میرے ضمیر مینوں آکھیا ہݨ شرم کر، تیرا حق ہی نہیں بݨدا اونوں سواری تے بٹھا۔ آہدا میں لہہ بیٹھا، میں ناقہ بٹھائی ہے، میں کہیا بی بی تسی بیٹھ جاؤ، تھکی ہو، چھیواں دن سفر وچ ہو، میں پیدل ٹرنا، جس ویلے میں تھک ڳیا پھر میں بیٹھ جاواں۔ آہدا اے آفر میری بی بی قبول کر لئی۔ آہدا میں مہار پکڑ کے ٹریاں، انہاں نہیں ݙسیا، انہاں نوں میں ایہی آکھیا کجھ فاصلہ تسی بیٹھ جاؤ تے پھر میں بیٹھ جاواں۔ آہدا میں اپݨے دل نال آکھیا ہݨ میں نہیں ٻہݨا۔ لفظ ہوندے نے بابا ظفر شاہ جی، روایتاں ساریاں سݨیاں نے، ساݙی محنت جملیاں تے، جنوں سمجھ آوے میرا حق نہیں رکھے گا۔ آہدا پنج ست قدم میں ٹریاں تے میرے ضمیر مینوں آکھیا، ایݙی دور جاݨا ای، طواف کرݨا ای، صفا مروہ کرݨا ای، مقصد تے اللہ نوں راضی کرݨا ای نا۔ ایݙی دور جا کے وی تے خدا ہی راضی کرݨا ای، ایہدی خدمت کر لے، اسے دا ناں حاجی۔ ہائے، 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 مہربانی بھائی، مہربانی بھائی۔ میں صدقے ہوواں، مہربانی، مہربانی۔ اسے دی خدمت کر۔ ایہدے وچ ہی حاجی، ایہدے وچ رضائے خدا۔ میں لکھ لکھ واری دی۔ اس آکھیا ایݙی دور جاݨا ای۔ اے حال۔ اسے دی خدمت کر لے، اسے وچ حاجی۔ آہدا میں پک کر لیا، میں نہیں ہݨ ٻہواں۔ آہدا گھنٹہ، ادھ گھنٹہ اسی صحرائے عرب وچ سفر کیتا ہے۔ او سامݨے مینوں ہک درخت نظر آیا، ان بلیویبل، عرب دے صحرا وچ ایݙا گھنا سائے دار درخت ہی نہیں ہوندا۔ آہدا اچانک میں ویکھیا تے میں ناقہ دی مہار اسے پاسے پھیری ہے۔ چلو جانور سہی کر لے، تھوڑا جیہا اسیں وی انسان ہاں۔ شدت و حدت دوپہر دی ختم ہووے تے ٹھنڈ ہوندی، پھر سفر شروع کرنے۔ آہدا میں قریب پہنچیا تے مینوں لڳے ایہدے تھلے کی ہے؟ درخت دے سیاہ چیزاں نظر آ رہیاں۔ آہدا میں ویکھیا تے بندے بیٹھے نے، او تے انہاں دے سر نے۔ آہدا میں رک ڳیا، نہ اڳے جو آ، نہ پچھے جو آ۔ اے پتہ نہیں کون نے، ڈاکو نے، لٹیرے نے۔ حج دے موسم وچ ڈاکو گھات لا کے بیٹھے ہوندے نے، جتھے